سلاف بینرین هجاب برنامه که تایبت کو امروش سوری و تایبت باکور وجلات سوری تدنی قاش بکن. شیخ مقصود و اشرفیه کو دربیا خالی دیرو که خستن. شش روزان بیناور لبرانبری هزن هری قرکر. لبرانبری به هزاران چتین هوف کو بچوک و مزنان ناس ناکن. بصدان زاروک رواندن قتل کرن دزدری جایل جنان کرن. دیدم که دکو هر کس چاول بو کو دانوستاندن بگهجن سری دنابرا ریبری خوسر و شامی ده. ایرو امی وی مجاری و گلک پرسندیتر. جه انداما دسته هفسروکاتیا پیاده و هفسروکا کمیته یا دانوستاندن یا گل شامی برس فوزا یوسف نقاش بکن. تو بخیر هاتی برنامه ما. گلک سپاس سال. برس فوزا اجوی پرسیدس بکم. پش پرده یا شر شیخ مقصود چی بود؟ دیدم که دکو چاره مهی و هفدیتن لگل شامی کرن. پشتی و بدروجان شش مهیدا ایریش بسر شیخ مقصود هات. پش پرده اوی شری چیه؟ از بری پرسا برسی وای بدم دخوازم د شخصی اول زیاد لهم بر تبعی قهرمان و لهنگنیه کود برخدانا شیخ مقصود و اشرفیه جی گرتن از بجنا خال هم بری وان د طوینم وان بمنتاری بیرتینم هر وهاج بو تبعی حوالن یه وكلمة جو بريندار بونه از جوان الشفاية خوازم نعجبو يعني چه باش پرده و يعني و روشا جو قومي براسي از دبينم كو يعني جلك سبب جلك روشا جو إيرو الهرم دقومن يعني ويا وكي روشا جو نها جيان ديكن لبا كروجلاتي سوري سبب يعني السبب جالك سبب هنا وفياجي وك انجامك درت كيف هولي ما يعني صالة كي بشتيفان جوهرتني جود سوري تشيبون هل وسط ما جد سبيكي حتى نها ام دبيجن بيوست كو ام برسغريكي خو بريا ديالوج وريكن اشتيانه چاره سر بكن ما هرتم و اصرار خواني سر زمان وحتى روجا ايروجي ام ويا بردوامن ليه يعني مثلا قال لك اتفاقية شيبون ما ديتكو بشتي اتفاقية شيدبن دسوردانك شيدبو وجهرتن شيدبن ميناك بشتي اتفاقية يكي نيسان شيبو براستي يعني ما ديتكو قال لك مجارند مثلا حتى نقاش قال لك اريني شيبون جبو روشا شيخ مقصود اشرفية ميناك الجوري و اتفاقية يكي نيساني أجر مربتش يعني الشيخ مقصود أشرفية وكي دو تاخين كردا يكو جريكي خسرية وان بباراسن هروها عليه هندرينجي يعني باراسنا خو كاربن بكن عليه أولهية هندرين وحتى يعني دسبيكي وداخوازيج هيلي يعني رايدار نيه حكومة الدمكي هاتكو يعني بلدية يا سوريانجي او به يعني درباسي ريفبرياوي او بقرن سر خوجي يعني حتى دوي اصلي نزيكاتي هاتن دس نشاندان يه اريني بشترا بدميره هركو يعني شو ما قلت يا وكي دستن يه وشارتي يعني دسوردان كرن و خرابو يعني هر جاره اجا الهمبري تاخي ربازن يه جور بجور يه امبارگوی هات بکارانین هر وها تعجیزن عسکری هاتن کرن کسن یه ودری هاتن يعني ها نوبتشي یه ودری هاتن هدف گرتن بشرا تفقد اتفاقية نبو يعني اتفاقية يا يكي نيسان نبو كو حاجز مشترك بآباكرن لي مجلس الشيخ مقصود قلت جبوكو امريل بيشافان يعني كريارن خراب بقرن وجبوكو ام نهلن او تشبب يعني احتقان تشبب نافبري اولكاريا هندرين يا شيخ مقصود ويا شامده مثلا او كرم بريار قرتن كو حاجزه هبش تشبكن بشترا وان قوتن قبرا حاجزه هبش يعني تيريناكي وحاجزه بشتي وجراكن مجلس هروها أصايشة يا شيخ مقصود وأشرفية قرار قرتن قو حاجزه دويامين جيراكن يعني داندون ستاندن هبو هاري داوية حتى ترافيكا يا يعني يا الشيخ مقصود
وان جی جلو برگنی ترافیکا گشتی یا حلبه گرتن و راست يعني وكي جافين تدي جافي دمجي يعني جافين تدريجي جبوكو بأمن العامة يا أبي رب خبتن وبترافيكا يا حلبي رب خبتن يعني وصا كارين يعني جافين يه براتيكي هاتنا بيتن دما داوية ده دما كو يعني بيجن فان أوانا دس بيكرن شخوة لسر شيخ مقصود أمبارغو يكي جلكي جران هبو نه مازوت در باست بو نه ماده نیه خوارنه در باست بون يعني براستی چاوت دما رژیم ده تدیل سروان هر دو تاخا او که بو راسته جارگن دوام کرن يعني دوه جالی رببریا خسر وی علی ده گلک هولدان چه بون بربازن جور بجور ام چاوا يعني وی روشه در باست بکن لی هر تم جالی وان دوسا نزیکاتیه کی نینی هبو چاره اوده يعني ده چاره مهده هفتنك تشيبو دوي هفتنه ده جي براستي جاليه يعني قصده بم مثلا شاندايا غوچو نقاش دوان نقاشات ده اجي اماده بم مثلا بريغو شانده بچه شانده بنرينا چارسريه چو شامي يعني دماكو چاره مه حتى مثلا بلغه كي هاتو اماده كرنج هلي قصده به وقت جبو يعني جبو شامي هاتو اماده كرن وان قلتبون قالك تفرعات تدهن قالك تفاصيل تدهن وشغه شاندا لشكري نقاش كر قلتن مادام قالك تفرعات تدهن ام حتى وصا سي ماده براشين بربن وام بوان سي ماده بتشن يعني ام جبوغو نختم وحتى وزارة يعني يا هندرين عفوا وزارة باراستن وشاندا ما يكو تشوب شامي قال لك أو دجي يعني قال لك مجارة دجي تفكروا حتى يعني قهاش النقطة داخواني بدن بابر نادور ده يعني لقور نارينا ما دستوردان تشيبو يعني جبو اتفاق تشينا بدستوردان تشيبو جالية كده يعني از دبيجم براستي هلوستا تركي بر فاكتوري كي مهمة يعني رايدارين ترك بتو أواهي يعني عادة مثلا داخيانية وان تقول قي أو ريفا بري شامين نقو يعني حكومتك دمكي هي للشامي وأف حكومة يعني في بيجوي يعني الشامي ذكرن بردفتي وتهديد يعني مثلا داخيانية يجو يجي رايدار التركيين بري في بيجوي أساس إشارة بو يعني دبيجي اوسا خبر يعني داين يعني فاي وي تشتك ببه çünkü gelek daxuyani bi rengi hatin kirin eğer qasada xofas xnake şam çib xwaze em piştgiriya wê bidin mesela duê evde eğer daxuyani bi hata dayin wê ev plan tek biçe yani ev plana ya erişe جبركو إيدي قصده دخياني الهفكرني يعني مثلا دو نقطة قوة تام دخياني بداين مداخلات تكرن أو دخياني يعني سكن دسوردان تشيبو نعرف دسوردان يا ما قلت يعني عليه كي بر جرينك وجفين تالوك بو تالوكي حشت مهيبو يعني أو تالوك بونا حشت مهيجي برجع كيش بلاني جبو زمان قزنش كرنه جبو حاضرية في بيجوية كرن يعني نخو تشتكي جو تالوكي حشتين ما هي ببن نبو براستي يعني دوي هفتنه ده تشتين سركل هاف هاتو بكر دبرده يعني يك يعني اف مجار بر يعني مجار يكي جو مرة لسر بسكنه مجار دويمين دوان يعني دوان روجاده جشاري هيفي حتى حشتي هيفي تكليه اسرائيل وسوري وجفينا باريس دوري دوم نعد جفينا باريس ده تشن نقاش كرنا ام نزان ليه ام يعني انجامي ويد بينن ريا عرضه تشبو يعني ام ويد بينن ام نزانن دولورد تشهاتي نقاش كرن تشنهاتي نقاش كرن يعني يعني راست مجاري كي بمفقريداي بريارات ليه لقور يعني أجبو زماني في أولش كريد بيجم
او جوینا پاریس جی وکی نقطه کی گرینگ کو گو ام لسر بسکنن دو آلی هنج بو و مجاره یک آلیه کی گو yani ittifak çebuid naberi Suriye İsrail'de o draya geçtiği Arabi de rahatsızlığı ki permezin bu yani ve takazı jibogo serve be girtinu usa yani jibogo frotna xabeşir yani veya kirin ya duyamiji debeko yani evji mijarin evine ve çağı başur teslimi yani başur teslimi İsrail kirin bakur rojlat Suriye o çağı bir Türkiye rahati parve kirin yani براستی گلک پرسانه و به جوابن. اف پرسانه گرک حکومت شامه برسیوای بده. چل پاریسات کرن پشتی پاریس اف روشا شیخ مقصود قومی. يعني بنرن و حشت مه جوین چه بایا شش مه ایریش لسر شیخ مقصود هات دست بکرن. و دوه روزه درون هاتن وان درونانا جی yani lugori agahiya drone Türkane ego çunul nöbetçi adanı. Nöbetçiye deriye elbert evet sekin. Yani avana hamu mijarın serekene yani. Ko em bukhazın serb sekinun fi'an bikin. Ya dineci yani aliye ki dine ko usa mere yani serb sekini o geleki giringe brasti aliye hezen navne teviji يعني هالوسط ونزيكاتية واند قال لك أوهبوا يعني شلوبوين هبوا يعني نها مثلا بريوي هالوسط برزلال بون يعني جريكي تصعيد شنبه جريكي بفشون شنبن مثلا بفشون جوتشي دبون مباشرة ديريك مداخلة شدبو دهات الروستاندن دنا بري كان ساعتها دا بس مثلا في أنا وسابو أبجي ديار دكوكو هناك اتفاقيا وشارتي هنا وفان اتفاقيانا سورياتين وشارتن لقربانية سورينا يعني بلانكي هي بلان اف بلانايا نا جريزي حاضرتيك تكرن أفيا حاضرتي برجبونا سورية حاضرتي شركي نافخوي درخستنا دنابري قالي سوري ده اف حاضرتي كو سوري تاخن ناف يعني بيباجويا كي دون اف جر حاضرتي تكرن چونكي نهار روشا ايران هي المساله سوري رول دان سوري جبو شايد اگر يعني لايران تشتك قومي رولا سوري وتشاغي تشافي خوج سر كريا فان كريا را دغرن جبو رولا كي يعني رول دان تركي جدوي مجارد جبوي بدنگي هي يعني دفرده تشتي مرة يعني وكي أنجام بلانكي نجرزي إنها دمشق وأف بلانايا هزن هرمي جيتة جديرن وهزن نابنتوي جيتة ديرن أمن كانوا خاب خابين يعني أو قصة هركسي سري خو برا خداي يعني دبجن تدب عربي صم بكم عمي لا يفقه يعني تشتكوها تصادف نين يعني جباجي يعني دوقتي أبدا يعني مجرى يا شيخ مقصود أشرفية يعني بري أفروش دس بيبكي يعني نزيكاتي ده جارة هاتي قوتن شخوة جبين حشتي ما هيك شبابه أجر حشتي ما هيك شنبه حتى مجرى كي وصاجي يعني بالكش هيد مسألة ده وقتي جبينا شامي شدبه بريارتي قرتنكو ج وي قوميتا يا داندون استاندنا يا قصده دو هفال بتشن حلبة ونقاشكن ليه جبوكو شو يعني جبو شوينا واني ور أستنج ببه هر تشتهات كرن يعني نورمال ده جركي بتشانا وبشترجي ده جارا دا خوازي هات كرن بأمورن أم بهافرونن أم نقاش بكن دكو داره دبرزجريك هي الجوري اتفاقية هي كنيسانة أما ما دنا بقرن دستو وسر راس بكن يعني أجر كماسي هذا ليه براستي ببنزينه دشون سر أجر يعني ديار بو نا يعني خوياي يعني
gerek daxuyani bedayın daxuyani sekine gerek haşte me civin be çekirin şeşe me eriş çedibe gerek komite biçi Şeyh Maksud renaya dayın jibo biçi o ambargo ha her tim yani daha aşktır bu daha zedetir bu ve hacet eve Şeyh Maksud Eşrefi tehdidin ser Halebi ya insan ki bıçak akıl de seri de veya ikna bibe دو تاخ بفن آگر نکارن حلبی بشوتین بفن آگر نکارن حلبی بشوتین لی جبو پلان او بکن یادنه جی و ویاجی از ویا حتی پر اساس دبینم yani جبو وقت سبب نا پیوجوه کی لباکور دمشه اب پیوجوه الباکور yani پیوجوه کی کو کرده همی علاقه دارد کو باندور دکی gelek cara de daxuyani de hati dayin ku jibo hemû Kurda rojava xeta sor. Ev gelek cara hat gotin û di hevtinê yê naberî dewletê û naberî rêbera Apo jî de ev pir cara hat gotin. Divêr de pirsekî wiha jî dikeve serê mere de yani wê çaxê ev êrîşaya yani destpêkirina xerakirina wê pêvejoyê ye. جبر کو نه معقول لباکور بیشن ولی ام برانه و ام والروجاوا جی کرد بین قرکرن و کی کرد قبول بکه و دیت یعنی لحر درجه جهانی کرد رابون سر لنگا اگر حساسیت لهمبری ام بیشن هبونا کرد یعنی ام بیشن لهمبریش گلی کرد و چه گرکی حساسیت گوته نشاندان گرکی لهمبری گلی میوه داره به نشاندان کو asta dürüstbûna ya wê pêvejoya Gulbakur tê meşandin bê nîşandan. Ve çaxê dewlet da Türk dibêjî ki yani ez yani ew wisa dide. Yani ez ê piştgiriya qirkirina Kurda li Sûrî bidim û bera Kurdê Bakur jî min re aşitiyane jiyan bikin û em ê ji xwe re yani ev jî ne tiştekî gotêk ev aqila dim. Ve çaxê yani dehindire hükümeta Türkiye de ego vi işi xera dikin heye û veya dixwazin bikin bahane dikin bikin hicet ava dikin birastî yani wextê got merevanatî gel hevdû di serî di Türkiye gelek hêzên heremiyê got bêdeng dimînin li hemberî ev qirkirinê jî beşekin jê ez binav nakim ama beşekin jî û yadinê jî hêzên bêdengiya hêzên navnetewî jî li hemberî ev qirkirina got îro li Şeyh Maksud û Eşrefiyê tê kirin tê wateya ku yani dimnî bijî elan nekirbin jî yani belkî ji tirsa raya giştî ya milletê xwe yan gelê xwe belkî veya ew nakin lê dimnî bijî demek ki ew jî perçeyekî ji vê planê ne. بله بريس فوزت بحثا بان هزين جارانتور كر نهاد دمي هفديتني ودش خو اف هز هنا دنا مفاوضاتي ودا دما افشاري للشيخ مقصود هذا سبيكرن وش خبات ذكر وهول داكم الريل بربجرن هون دانوسلاندنان بالشاميره بامريكا بفرنسا بكن يعني ما بيجومان ده بحموه هزار تكلي هبو براستي يعني بفرنسيارجي بامريكارجي yani herkesi rahat gotun ko em dixwazin ev yani pêvejo ew bibe yani bisekine em vay heştê me hêwê civîn çê bibe yan jî em civînê zûtir bikin yani eger mesela pirsgirêk hebe her wiha bi rayedarên Amerîkî jî yani hat parvekirin ev rewş lê tiştek tenê digotin yani me digo em werin gel hev nîqaş bikin wan digo na hûn gerek her tişt teslîm bikin û xelas yani bê nîqaş bê guftûgû hûn ê her tiştî teslîm bikin û hûn ê dev ji her tiştî berdin û xelas yani yek tişt datanîn pêş ew jî hûn ê her du taxa bi her tiştî teslîm bikin wê demê ev erêkirina hemî hêzayê wê demê yani tenê bi vê alternatîfê mesela hatî pêşiya te û me her tim israr kirin me got na bera şandeya me were em nîqaş kin niha ya tiştekî yani pirsgirêkek heye gerekî tu were cim hevdû evel ser telefona ka teslîm kin nabe bi vî rengî
يعني أبا نلقر أصولا نلقر يعني أبي داندون استاندنا يعني تو أوا بنيني يعني إذا حتى كيف تشتينين أو إصرار بفيرنجي هي تسليميات حتى رجع جوهات دس بيكرين يعني دقة جوهات دس بيكرين يعني روشكي وهابو بشتراجيش خو يعني وكي ما قلت وصا هلوستكي جدي بيشا بيا بيجرتن يعني جبو يجي يم دبيجن ve planaya yani ki aktife ki pasif tevle ki ama da encam ede plan ki emni karim bejin ve tane yani hükümeta demki aşame bitana xo kari bike kari ve yani em bejin operasyon yani ev erişa askeri pek bine yani çima yani vi vakti de çima بشتيفان روشة جوهاتن أو كرن جبوجي أفهمي بها في جريداي يعني أم جريكي وهاب خينن بلانكي براستين ناف دولتي بلان يعني عليكي وصاهي و أم شوا يعني يك جريكي أم بنجها وسبب و هزن كتد هي أم باش فعم بكن جبوجو أم نكمن شاشتاد أمجي veya şrovetkin yani. Dişopini şrovetkin depersin ji dostu xoş düşmene xo yani le me her avahi hewlda ku em peşa veya bigirin ısrareki pirmezin hebul ser şer. O ligor şopandname rola devleta Türk diveya de geleki sereke bu. شخو مديت يعني دوي دريد هم روج نمافاني نوان هن تشكين وان هم جي بالافرين بيرقداري كو لسر حردو الطاخر اكربون بريس وزاز خازم في برسكم نها دما شر الشيخ مقصود واشرفيه ده قالين ما بيكشتي طيبت قالين عفريني يعني افدقوتن شما قصدي تفلي في اوبراسيون نبو شما درباسي الشيخ مقصود نبو وشر فانشا تيار نكر بنار النهار لقوري اتفاقية يكي نيساني جريكي يعني جريكي قصده جور هات بفاكشين وقصده بأوايا كي فيرمي خوجوه داريكشان وأف أرك شنكي وانا تكرن حجات يعني هابونا قصده الوا داري تكرن حجات جبو إيريش تكرن حجات جبو يجي قصده خوجوه داريكشان وداري أولا كاريا يا هندرين يا وداري تسليمي هذا أصاي شكر çünkü الجور اتفاقية يكي نيسان بفيرنجي نابشتي جو اف إيش هات كرن براستي يعني نرخاندنه veya هات كرن يعني اف إيش قالوا أواوي بعدوي تشي نا هناك يعني مجار هنا براستي يعني بيجومان هركس يعني في برساقو بر حقلي يعني بر مافداره جوفي برسي çünkü yani evki mehay çit bejin yani adeteki meyanji bejin taybetmendiye ki mehay yani lükü deri vakti go hatari çedibe gelek sebep hani yani ego yek şu naberi evi yani Şeyh Maksud و alane yere ve bir xosar girti bu yani ev alan tünükare ev yani tünükare müdahale ki bike çünkü ard diyarı yani prizgreki ki pirmezin ya duyamin mevsa fe'm kirku ev plan ne teneb Şeyh Maksud Eşrefiye ve Sinordarı esas ev duxwazin tevayî Bakur Rojhilatê Sûrî bikişînin şerekê û ser vê esasê amadekarî hene û li bendene esas yani planê binar niha îro yani derket holê got şirove jî rast e yani ev şirove rast e yani hat fehm kirin got ev planekî berfireh e û dixwazin ku em dest pê bikin ji bo got êrişa xwe hecet bikin بتايبت يعني جبو دفرين كو يعني سر سينوري اري لسر سينوري işte van fasilyen ser hükümet adem kive yani eğer şayet
ایریش یعنی اوکی ج عالیه وی عالی دست به بکرایا و بگوتانا demek ki vana binarin vay ev dixwazin devleta Türk jî daxuyanî da go hikûmeta Şamê eger tu alîkarî dixwaze ez amade me şayet eger tu nikarî be ez amade me yani plan gelekî fireh e ji bo jî nêzîkatî servî esasî yani em nebin sebebê ku em hîn bêtir veya ya حجت نخن دستي واند çünkü او حجتي تخواز zaten عمليا جي تشتكي وها زحمته يعني تهر مثلا حتى çünkü تجدر حافر حياة جبر حتى ويدر عمليا يعني جبر مسألة طيارة جبر مسألة حاجزة ويعني قوته يدريده عمليا يعني بزحمته وسياسيا واوجي تو حجتك ددخيق وافشر ينفره تروين مستر ببه كو فياجي وتداعيات وبتشرنجي بن يعني افهد دزغرتن نايرو اف تحشيدات يقول اللي ابي تنكرن دور حافر وفيا شو اناجي مثلا دبيجن دب شيخ مقصود جيو ساكرن اساس وان تشوب درونا لاندامي اسايشيدان جهر كثير قوتن جوفاي او تين اريشي مدكن نال في درجه حجتها دقرن يعني جبوكو دس بفي او خو بكن اف ایریشا یا قرکرنه امکارم بیاجی ایریشا گود خوازن دست بکن دو خوازن حجتا چه بکن بفان حجتانا بچن لوبی خود خن حرکت ده و او خو جبو مشروع بکن يعني ایریشا خو اینا براستی يعني برپرسیارتی کی برفره یا باکروجلات سوری یا قصده یا يعني اوه حمی مجبور بده برچاف برنگه کی دنیا بایا ويتشاوا با نتشاوا با تابي فانا حمي تخمينا يعني ام جبوي تشتكنا بيجن فقط يعني يعني استخوازم واب بيجم يعني بسلاح جران وبهجماري كمازن يعني منطقيا انا ما بفكر قصدا نكاري وبتشا حتى حلبي يعني قش اوي فيزيكي نبون يعني ظروف اوي ي بيكانيني يعني صفر بو براستي يعني ابانا حمو سببا ليت انجام دي يعني بندواريا قال يعني جان بيجن يعني حقلي يعني قال هي قصده هذا خويا يا اود بيني يعني بارسنا خود بينم اما زدو خازم يعني كلكا بها جبو هزي بارسنا هندرين جي بيجم يعني براستي يعني برخدانيا كودوان شش روجا هات كرن ديرو كده يعني او قسطان قطب تن او بخواد اعتراف دكن يعني او بخواد اعتراف دكن قد بيوسنا كمربيج هزن يعني راغاندنا يا بياني دبيج سيسد مثلا بيجن اندامي ي اسايشا هندورين لهمبري 45,000 يعني چتا بيجن داعشي يعني نا قالك داعشي هاتن تثبيت كرن دهندري في فان اودو و بپشتگیری تانگ و توپ ترکا و درونه وان و همان دمید مستشار وان يعني وانا حمو بريكا تليفونا بريكا نظام من بيجن عربة بريكا يعني نمري وان ديارن يعني مثلا تشاوبي اجا ام يعني وقتي وصاد بيجن براستي يعني اندامي اسايش قهرمانيا گو هات کرن تکوشینا گو هات کرن و برخدانيا گو هات کرن كريكي مرا يعني فياجي مثلا قالك نيزيكاتيه هستيار تكرن يعني قالك تشتنكو يعني اثبات ذكرنكو دولة الترك باويك راست راست يعني كتيب يا هر تشقوسه يعني بيان او نكنجي اعتراف جي نكن مثلا ما اود شوباند راغاندنا تركا تدقي يعني اوقسه براستي كيف خوشي قركرنا قال شيخ مقصود واشرفيه ددان نشاندان كي انسان يعني شرمزاريه كي مزن جبو راغاندنا تركي حتى دوغوتن نصرة تروريست ونزدان مشتفانا چن وجهاديستن ايرو او بونه مشروع وهرتش تمامه و تروريست جي بونه زاروك كردا بونه
دایکی کرده یعنی اویا وکی و تشتی قبول بکه و شخو دخویانی وانجی اثبات اوه که یعنی ایجا یعنی و درباره ده از دخوازم ویا بیجم یعنی گلی ما یه عفرینه گلی ما یه شیخ مقصود اشرفیه بگمان يعني ودما كو عتب دكن يعني مرة بندواريا مرة جهنكا هبه مرة عاجزية خوش ديار كرن يعني لي براستي يعني برخدانيا جوهات كرن از كارم بيجم يعني ديرو كده مثال ويجلك كم يعني ام جريك لي خدي دركبن وجلك جوان كساناجي جدسبيكا شورش حتى نها تکوشین کرنه مثلا هوال زیاد لهر دری روجاوای کردستانه لهر دری باکور وجلات سوری شر کری لهم بر داعش شر کری لهم بری يعني وان قهرمانانا لوی دری اوجی هزکی پاراستنه بون يعني جبو جیت چما تدی قصده نهاتی بلکی وسا اما انجام ده وان کس وان قهرمان گلوی دری جی شر کرن اوجی ارکوانیا پاراستنه لوی دری بو او ارکات جبوان هاتبو داین yani em gereki waha nezbibin çünkü yani raşbuyna ki pirmezin tekirin bizanebun jî tekirin em gereki berra pê ew ê nedin birastî yani rast insan em hemû yani dilê me şewtî em hemû digelek badîrê mezin re derbasbûn lê yani bi ser rêka işte sosyal medya li ser rêka nizanim gelek rengê hestiyar û hinek jî hene dijmin veya dike em veya jî dibînin na dijmin pir bizanebûn yani binarin berî vê ew ê li hemî Bakur û Jilatê Sûrî hemlê piştgirtina qesede çêbû hêza me ya tedî bi prestîj û ya got hemû millet xwe derdora wê kom dike ji ber got qesedeyê ji bo yê jî dijmin bizanebûn veya dikin yani ji bo yê jî yani hevalê ziyad berê endamê qesede bû berê fermandarê qesede bû yani heval ziyad ji erkawî hat guhertin ketin nav asayişê de yani em gerekî wisa nêz nebin ji bo yê jî li hemberî van şerê taybet bi rastî gerek em pir şiyar bin ji ber ku pir li ser veya tê rawestandin pir bizanebûn veya têkirin ev veya dijminatiyê dijminê me dixwazin veya bikin pêwîst e em vê alî de hişyar bin û em berra pê nedin yani Birêz Foza ez werim li ser peymana de hêyadarî nehata gelek tiştanî li ser ziman dî demekê de ku îro em dibînin li Şêx Mexsûd jinên me keçên me ji taqên sisiyan davêjin xwarê dezrêjeyî li ser jinê me dikin bi çarenûsa bi sedan ciwanan nediyar e kalepîr têne qetil kirin hûn weke rêveberiya xwe ser ya Bakur û Jilatê Sûrî peymana dehê adarê hûn ê dewam bikin an xira dibe ji nav şin hûn ê çi bikin Na yani birastî ev pirsaya sank yani ez dibêjim gerekî ji hikûmeta Şamê bêkirin yani kîjan alî te ez dibêjim ji ber ku wan bin pê kir yani wan niha itîfaqiya dehê adarê bin pê kirin têkiliyê we hene piştî vî şerê yani ji bo te de ev birîndar derxistin û falan têkilî çêbûn ji ber ku bi seda hevalê birîndar hebûn bi têkiliya navbenkara jî de ew têkilî çêbûn fakat niha têkilî nînin yani hala hazırda yani di asta dandin û standinê de yani têkilî nînin yani em ji destpêkê de dibêjin ku bi rastî bi şer tiştek nayê çareserkirin binarin yani her got derri Sûrî bi ber karîsetekî mezin bidirin yani me çima mesela ittifaqîya heştê adarê ji bo çûbû ji bo ku ev tişt neyên kirin yani bêguman ev ittifaqî ketî ew de yani ketî lêpirsînê de ketî metirsiyê de yani wê ça birêve biçe bi vî rengî zehmet yani pêwîst e ne guhertin çê bibin yani ev rewşa heyî yekemîn gerekî ev ya ev rewşa Gul Şêx Mexsûd Eşrefî hatî kirin gerekî lêpirsînek bê kirin
لپرسینک ناو نتوی یکی نتوین یک بوی گرکی همان قومیتا که بشین و روشا و داره گرکی بشوپینه گرکی قومیتا که ورو بمینه روزانه به صدا انسان تنگرتن yani tu ebeveyninin yani ne izahateki kanuni hay ne hukuki hay ne veya tamami komkuji navi cerimete şerrin suce şerrin vana jboji ya ev bitu awahi nay kabul kirin tiştegu kavmi le em bejin em hamid tişte xwayi dib şer çare ser bikin çi qose yani ve çi bin veya birastî ve çi bo Sûriya bin bilerin ha Sûrî li hemberî şerrekî mezin e li hemberî karîsetekî mezin roja me îro de ev tiştê got nat qewmin evana sed sala van birînana zû bi zû çareser nabin ji bo jî yani hikûmeta Şamê gerek bersiva veya bi wê ji napê çi bike wê her tim bi miletê xwe şer bike ev çareserî yani me tifaqîya heşta dehê adarê me xera nekirî wan xera kirî wan xera kirî ji bo wê gerekî yani heta di vê siyasetê guhertin çê nebe yani wê itîfaqî çawa bimeşe pêwîst guhertin çê bibe pêwîst e ev tiştê got niha li Şeyx Mexsûd û Eşrefî hatî gerek hesab bê pirsîn yani ji bo me gava yekemîn ev e gava yekemîn ev rewşa Şeyx Mexsûd û Eşrefî gerekî pirsê gel pirsê me û ew qas êş û ew gerekî vana bersî vê bêdayîn ji bo got itîfaqiya dehê adarê bênî qaşkirin destpêkê ewlewiya me rewşa Şeyx Mexsûd û Eşrefî يعني نها ev dehê adarî hatiye sekinan dir hetanî ku rewşa Şeyx Mexsûd em wisa dibêjin heta got ev rewş zelal nebe rewşa ji bo me ewlewiya wê derê yani em dibêjin miletê me wir rewşa wir yek gerek mudaxelakî zû bêkirin meclîsê taxê gerekî bê tefîl kirin û ewlekariyekî ya xwecihî gerek li wir bê ava kirin û ya dinê jî pêwîst e wan sûcê got şer yê hatine kirin gerekî hesab bê xwestin birîndar û esîrê di nav destê wan de ji hem ama yani bana hemû perçeyekî vê mijarên tabi yani binarin yani ya tu dîn here dînsizî ev e tiştê got kirin eger tu biriya dînê İslamiyetê wiha nabêje evana heqareta herî mezin li musilmana dikin ev miletê lê Şeyx Mexsûd hemû musilman bû muamela got dikin çi ne dîn qebûl dikin ne axlaq qebûl dikin ne vicdan qebûl dikin dijminatiya herî mezin ji musilmantiyê dikin evin ya dinê yani evana Sûrî kirin dijminê ev niha şerê Kurd û Ereban dikirine rast yani niha binar fitnakî wisa çê dibe fitna sed salê birastî eger bi berpirsiyatî nêzîkatî çê nebe ev Sûrî wê ne bibe çend perçe wê peran perçe bibe bi vê eqlî ya tu nikare wisa perçe kirin tu nikare du însanê Sûrî bînin gel hev tu wangî bînin gel hev wê hevdû bikujin wisa lê hatî yani û ev ya siyaseta polîtika hikûmeta Şamê û heman demê de bêguman siyaseta ev ya dewleta Türk jî binarin ya rayadarê Türka dibêje dibe bera hikûmeta Şamê eşîra li hemberî Kurda rakin ji piştgiriya wê bikin li vê derece mudaxela hundirê Sûrî dikin ya veya wê çi şerê navxweyî bixware bîne veya wê veya bixware şerê sed sala bîne yani kîna sed sala wê bîne hinek tişt hene dibêjin ya divê ciyê fîşeka rihet dibe ama hinek giryar hene ew nabin yani nayê helkirin şûna wê nayê dagirtin ticarî ew birînana çê nabin yani lê niha ya îro birastî yani insaniyet li Şeyx Mexsûd hat kuştin
یەکیتیا یا سووریا li wê derê kuştin û bi destê wan hat kirin veya çi yekî Daişiyekê Özbekistanê nizam Misrî nizam çi çeteyek heye hemî anîn li wê derê li ser serê wî miletê bikardînin mere miletê xwe wisa dike ji bo wê jî yani şerxekî pir mezin di navberê gel millet û dewletê çêdibe û berpirsar ne min berpirsar ew in. باش برز فوزا جبر دما ما جي هدي بأنبر بداية بتشن دخوازن فيجي برسكم نها لجوري كوتا جوت نها بلانا شراكيدن لسروا كروجلاتي سوري هرمين ويتي يكرن نها أما ذكري تكرن وأشكر جفتي خوارنكو إيريش السر دير حفر ومسكني وريكرن هاجر كو إيريش هات ويبرسلك تشاوا هبي أنجي بيوسا قلي للروج آفا كروجلاتي سوري حضرتك تشاوا دبن يعني أنا عيني تشت يعني دخوازن تشتغو حتى نها هاتن كرن السوري برزگريك بشار چاره سر كرن همان أنا جا درباسي هذه هرمي جدكن يعني اف ما قلت بلانك و اف بلانايا هين جد مريتي دين مخابن هين اف بلان نهاترا وصلنا ام دخوازن جالي خود فيا بيجن يعني وكي إرادة سياسية بدري جبوكو نجه أستا شر تش دستي ما هبه امي بكن چما جبركو ام دبينن تفايدا في شر جبو سوريانين هزن هرمي دولتين هرمي جبوكو ام بهفر الشر بكن واوجي او سياستها يا برد قوت سياستها فرق تسد جهف بلا بك وحاكم به او سياستنا هالسر سوريا وقربانيه تاني امن يك عسكري وان بوزي خوين نابه ايغو دمرن سوري دمرن ايغو تين كشتن سورينه ملت مي يعني سياسة قركرنه براستي بر سياسة كي برفرحتي مشاندن أبا قالك عليه وهن جبوجي جالي خد أم جبوكو نبن سبب تش دستي ما بي أمي بكن وبحمو طرف أرجي ما بي آخبي ما قلتي أم حاضرن لسر ما سيرونن أم حميد برزقريكو خوش ده حافر ومسكنه بقرا حتى حميد تشتهم نقاش كن چونكي أفيا أف دست بكرنا قوتشي بو يا بالشيخ مقصود أشرفية دست بكر أفيا و سوري يعني هرمي بقشتي و ببر انجامين قلكي جراني جو جيفاجر نين ويفب جبوجي عليه أبدا يعني بيجومان شرحات وقومي كيزة نها بهر أواهي دياركو يعني دوی درباره دیسا اوکی يعني پر چام بجن يعني تحريدك وتشجيعك پر مزن جبو دوی درباره هي جبوكو بكرن لي ام دیسا دبجن پیوستکو پیشا ويا بگرن وك سوري گرك ام پیشا بگرن ام بربر سارتي خرابن يعني اويا برا اوا كسينب قالي ماجي ام جبو قالي خوش دبجن جبوكو ام نبن سبب في شري تش دسته ما بيها ما بكن لهاتو قومي بيوستكو امجي يعني ام بالخو بدن لو ما يعني او بانغا يا ريفبريا خو سر يا جو السفربري بانغا جو قال الشيخ مقصود مجلس الشيخ مقصود بانكربو بانغا هوا زياد يا جو كريه بيوستكو ام حمو ام خو حاضر بكن جبركو براستي ابانا يعني هن هزه گووه دخوازن سوری لهف خینن و خوین بر جاندن هن جوای گرکی ام گله ما هر دره گرکی خواه آماده بکه و گرکی ام وی علی ده بریارداریه که مزنجی ام جبو خواه بپارزن هم بری ویا ام خواه آماده بکن يعني باشا داویه ده جبو گلی عفرینی تتخوازی چه پیامی بدی؟ نجبو گلی عفرینی يعني ام جبر بصالاجي يعني ما كاركري ودناف قال لي عفرين ده براستي قال لي ماي هري ولاد باريس هري جو مرك هرتم بري فياجي مدقوت ناجي ازبيجم مقالك جاراجي قوتي اگر مرا سمبولا قهرمانتي بده دوركش كردستاني قالك مرا بده قال لي ماي عفرين قال لي ماي عفرين سمبولا ولاد باريزي سمبولا قهرماني سمبولا گریدانا به آخه و به
برومتي أبا نجوش بالروشة جونها قومية بالصلاة أبقى ما في إثبات كري يعني أو يعني في ميدالية حقدك أبا نجبو قوم دليها ودو خوش بكن أمجي زاروكي في ملتين ما بالصلاة جبوكو ملتي ما تنقافين نكشين ما خو بخش كري جبوجي يعني أم دبينن يعني إيشك برمزن هاي إيشا ما حمياي قال لي كرد مخابن يعني براستي ما بصلاة أو قص تكوشين أو قص قهرماني أو قص جبوكو أم قال لي ما نك في روشة دام دكن لهنك تشت هنا ج أوي مستري يعني ج تشبيجن يعني روشة هي بلانا هي نه يعني قهرمانتي ما كيم كري نوساي ما فداكاري كيم كري نوساي يعني ام ديسا جيد فكرن ام دمت كود ما كيماسي كرب ام سر راس بكن يعني ملت ام البيشا ملت خونه ام ملتايا كارم ما جزاي هري مزيجي بدمه وكي شورشگر از بعد بيجم جبر ام شورشگر قال خونه ام شرفاني قال خونه ام جي وكي هفال زياد ام سكنه هفال زياد و نزیکاتی گو هوال زیاد نشانده ام حمود دوی پوزیونه دن يعني هوال زیاد بریگو يعني جبرگو شاشتی چه بون لاشرفیه قلت از صوز دم قالي خو از رخنه داين ددم ام هرتم لهم بر ملت خود روشه کی رخنه داين دن ابا يعني وام في علي تو ابي ماجينين يعني تو تردد دامنين فقط يعني بلانك براستي بلانك بربر فرها و بلانايا نتني بقلي مي عفرينير سينور دار بلانك سر حمي كرداي سر حمي كردا بلان تي مشاندن يعني جبوم قالي خو بباريزن ما قالك هولدا اما مخابن يعني رخنامه اف ما حتى ناني كارو بيشا فيا بقرتايا نقو ما فداكاري نكري نقو ما لهنتي نكري نقو ما قهرمانتي نكري جي كتشكين أو قصة بيجم بيصالي يجو ج روشة جو قومي نها قالك هوالي مهن هين أم جنازة وان كوي أم نزان يعني أم دي ساد بيجن أم جركي بشينة نابه بجري نابه راست برينك برمزن دم حميات شبوي ليه أمي برينه خو ببيجن أما كيفا دجمن لخوانينن قال لي ما عفرينه قال لك بوليتيكا أم درنا كبن خرج إنساني خرج بارتيا خرج رخصنا خرج أم بلكي بهستياري جارنا تشتشي دبن مرا معني دي فقط أم نكبن ويد قال لي ما عفرينه دويزا نبوني دي أم ديسا دحزورة قال لي خود دحزورة إنساني خود أم فياد بيجن سوزا زياد سوزا مي سوزا وان قهرماني يا شيخ مقصود سوزا مي ام جوي دوزي ما برنداي ام دوي دوزي دبمشن وما اگر شاشتي وكماسي ماشي بوبن ام جومردن ام كارن فياجي پر بدلكي مزن ام بيشوازي بكن وام حساب بدن قالي خو دوي علي دتشتكي جو ام لباش خو به للنين جبوجي از بيجم ام قال لي ما الشيخ مقصود وقال لي مال هردري هركز دكاري خود غيرك بفزياد هركز دجي خود ايه دبلومات خواندوان ما محامي ما دبلومات ما شروان ما قال لي ما هركز جبوغو اگر ام دخوازن خوش بالهمبري في قركرني باريزن غيرك هركز ما بفزياد هركز ما بفراشين هركز جمع ببه دنيز هركز جمع ببه فيان هركز دم مجالي خوده غيرك ويا بك ام ويا بكن امي كارم خو باريزن بگيري بشينه نامه شويا امي سربلند بن بر خداني ام بكن ويا نسر طواندنه دبيكم واندا جيبكن جارنا اما ام باصرار بن لسر خطا شهيده لسر خطاري هوالي خو
ام ای اصرار بن بسر بلندی ام ای تکوشینا خو بردوام بکن بوی روحی گرک ام تبگرن و هیوی ام دخوازی ام جبو حمو دایکا جبو حمو گلمه یا عفرینجی او کو ام كيف دجمن لخوانين تاني ازباد بيجم تشتكي هبجي ريبرا بودغو حسري خو بردن سر دلي خو قال لي عفرين قال لي ريبرا بوي بوي سكنا بهز قالك ام ديسا فان اشيخو حمي ببيتشن وام مشى خو بردوام بكن وكي هفال زياد باشه راستی جی گلک پرسندی تر هنم دخوازم بکن لیبلی ام گهاشن داویا برنامه اخواه زور سپاس جبوتا کو تا پرسند روجه ویدا و پرسند مجی خلکه دا برسودا قالك سباس جبو وجي بله بینرین هیجام لوردگ هیجن داویا برنامه اخواه هر شاد بن